السلام عليڪم ناظرين آئون آهيان خواجه نسيم الدين اوهين ڏسي رهيا آهيو سنڌ رنگ نيوز ايڇ ڊي خبرن جو سلسلو جاري رکندي هينئر اهم رپورٽ اوهان سان شيئر ڪنداسين احمدپور کان احمدپور جي شهيد صحافي مشتاق کنڊ جي يارهين ورسيء جي تقريب پريس ڪلب احمدپور جي صحافين ۽ وارثن پاران سادگيء سان سندس اباڻي ڳوٺ امير بخش کنڊ ۾ ملهائي وئي. تقريب ۾ شهيد جي ايصال ثواب لاء قرآن خواني ڪرائڻ بعد سندس مزار تي حاضري ڀري گلن جي چادر چاڙهي وئي. تقريب ۾ سينيئر صحافي خواجه بدرالدين، زاهد ميتلو، ظهير کنڊ، خواجه نسيم الدين، ياسر علي چانڊيو، نادر حسين ناريجو، مختيار احمد ميتلو، الله ڏتو چانڊيو، سرفراز ميتلو، نديم ميتلو، سماجي اڳواڻ مير محمد کوسو ۽ شهيد صحافي جي وارثن غلام شبير کنڊ، علي نواز کنڊ، احمد علي کنڊ، فرمان کنڊ ۽ ٻين پاران شرڪت ڪئي وئي. شهيد صحافي مشتاق کنڊ کي اڳوڻي وزير اعليٰ سنڌ سيد قائم علي شاهه جي ڌيء سيده نفيسه شاهه جي جلسي ۾ ميڊيا ڪوريج دوران خيرپور ڀرسان جانوري ڳوٺ ۾ جانوري برادري جي هٿياربندن هٿان گوليون هڻي شهيد ڪيو هو جنهن جي وارثن کي 11 سال گذري وڃڻ باوجود به سنڌ سرڪار پاران اعلانيل خيرپور ۾ پلاٽ ۽ شهيد صحافي جي اولاد لاء مفت تعليم ۽ مفت صحت جون سهولتون فراهم ڪرڻ سان گڏوگڏ سندس وارثن جي مالي سهائتا وارا اعلان صرف اعلان ئي رهجي ويا آهن. جڏهن سندس سياسي، سماجي توڙي صحافي تنظيمن جي اڳواڻن به شهيد صحافيء کي وساري ڇڏيو آهي، جنهن ڪري سرڪاري يا وري غير سرڪاري سطح تي ڪا به تقريب منعقد نه ڪئي وئي آهي، جنهن ڪري شهيد صحافي مشتاق کنڊ جا وارث سخت پريشان آهن. وڌيڪ خبرن ۽ اپڊيٽ لاء ڏسندا رهو سنڌ رنگ نيوز ايڇ ڊي.